بادشاہ یک روچے کہ استیں غلامانی نیادی ء چکرانا، غلامانی نرکاں جست کنگا، گڑا سرجمیں غلاماں چہ آئی یک زالبولے اودا گندگ ات، آئی نرک بالاترا۔ بادشاہ جست کو ہمے صاحبا را کہ ہمشی غلام ء کہ اے مطلب زالبول ء نرک چرا دگہ درائیں غلاماں چہ گیشتریں چیا، بالاتریں چیا؟ گڑا اشی صاحب ء گو کہ واجہ بادشاہ، اشی ء کسیں عقل و پہم و دانائی بنیاد ء کسیں قیمت اشی ء ایر کنگ بوتا، اے کسیں سکیں عقلمند و پہمیدائیں و سوہوئیں کسیں زالبولے۔ گڑا بادشاہ ء گو کہ اے اکریں اگہ سوہیں زالبولے، منی چندے جستاں، منی جستانی پسہاں اگہ اے جنک ء داتاں، اے جنک مرچیا چہ آزادیں، شہ من وتی غلام نہ کناں، چوشیں دانائیں کسیں زالبول لائق بندیگ ء غلامی ء نہ انت۔ اگاں ایشی ء دومی منی شرط اشیں، ما ہمے سوالاں کہ کناں، واقعی ثابت بیت اے دانائے، ما ایشی ء کسیں وتی اپساں ہم دیاں و آزاد کناں، بلے ہردے کہ ایشی ء منی جواب نہ داتاں، گڑا منی زہم و ہمے جنک ء سر۔ گڑا بادشاہ کسیں جنک آرگ بی دیما، گوشتے، جن ترا شرط قبول ایں؟ جنک ء گو منا قبول ایں۔ گوشتے، منی جست گوں تو پنچ جستاں۔ منی اولی جست اشیں گوں تو کہ تو منا بگو دنیا ء شوقتریں پوشاک کجام ایں؟ منی دومی جست گوں تو اشیں کہ دنیا ء شوقتریں بو کجام ایں؟ منی سیمی جست گوں تو اشیں کہ دنیا ء شوقتریں وردن و وراک کجام ایں؟ منی چارمی جست گوں تو اشیں کہ دنیا ء شوقتریں بالشت کجام ایں؟ منی پنچمی جست گوں تو اشیں کہ دنیا ء شوقتریں ملک کجام ایں؟ جنکا گو اپسا سنج کنے۔ بادشاہ حیران بو، چارگا انت۔ اپسا سنج کنے؟ شی او شی اپسا سنج کنے۔ جستانی پسہ ما نی دیاں۔ اے جست اکریں مشکلیں جست نہ ہم۔ تو بس وتی غلاما پرما بلے اپسا کسیں تیار کن داں من سوارے بباں۔ گوشتی، شریں تو بری جواباں بدے، اشتاپ مکن۔ گوشتے، منی واجہیں بادشاہ، تئی اولی جست ات کہ دنیا ء شوقتریں پوشاک کجام ایں؟ اشی پسہ اشیں، ہما انسان، ہما مردم کہ آئی کرا پشکپتا یک کسیں جوڑی پوشاک، یک جوڑی آئی کرا بہ بی، مطلب سیریا روگے ہم ہمے، مرگے ہم ہمے، وپسگے، نندگے، پادایگے، چکرگے، ہرچی پوشاک ہمائی یک دانگے بہ بی، آئی کرا دنیا ء گیشتریں، مطلب ارزشتمند تریں پوشاک ہمے بی۔ بادشاہ حیران شو، واقعی ہمے وڑیں یکے کرے یک دانگے کہ مطلب پش کپتا یکیں پوشاکیں، آئی ء چہ ارزشتمند تریں دگہ و نہ بی۔ دومی، تئی جواب اشا دنیا ء شوقتریں واجہیں بادشاہ بو کجام؟ واجہیں بادشاہ، دنیا ء شوقتریں بواں چہ وشتریں بو مات ء، مات ء سارتی و مات ء بو۔ مات ء بو یا مات ء کسیں ہما کرا بوگ ترا ہر لذت و ہر چیزا کسیں کیف دنتے، ترا سرور کنتے۔ دنیا ء وشتریں بو مات ء۔ سیمی واجہیں بادشاہ تئی جست کہ دنیا ء شوقتریں بالشت کجام ایں؟ واجہیں بادشاہ، دنیا ء شوقتریں بالشت پہ تو ہما بی کہ تو ہما روچا یک شریں کارے بکنے، نیکیں کارے بکنے، تو توکا چیں، وتی اندرا چیں، مطلب، ہما پراؤڈ فیل بکنے یا وتی اندرا چیں مطمئن بہ بے و ہما شپا کہ استیں تو بالشت سرا بوپسے، ترا سکیں کہ استیں آرام دہیں وابے کہتیں۔ دنیا ء کسیں شوقتریں بالشت تئی واسطہ ہما بی، ہما شپ ء واب بی۔ چارمی واجہیں بادشاہ تو جست کتگا کہ دنیا ء شوقتریں وردن و وراک کجام ایں؟ منی واجہیں بادشاہ، دنیا ء کستیں شتر و وشتریں وراک کستیں گژن ء، مطلب گژنیگیں مردم ء وراک ایں۔ یک گژنیگیں مردمے بہ بی، آ سئے روچی نگنے ہم شیرانی توکا بپنڈی و بوارتیں، آئی ء دلاں کستیں اشیا چیں وشتریں وراک نی۔ مطلب گژن ء گوما ہر چیز ء ورگ ترا لذت دنتیں و تئی واسطہ وش بیتیں۔ جنکا گو منی اپسا بیارے۔ جنک کستیں اپسا سوار بی۔ نندوکا بادشاہ حیران بو کہ منی پنچمی جست ء پسہ نہ دا۔ گوشتی، جنک تو منی پنچمی جست ء پسہ نہ دا۔ گوشتی، واجہیں بادشاہ، تئی پنچمی جست ء پسہ اشک کہ دنیا ء شوقتریں ملک کجام ایں؟ واجہیں بادشاہ، دنیا ء شوقتریں ملک ہما ایں کہ اود ء مردم آزاد بہ بی، اودا عقل و پہم ء کسیں بنیاد ء مردمانی کسیں مراحاتانی و مردمانی چیزانی کسیں تقسیم بہ بی۔ منی دلاں شوقتریں ملک منے واجہیں بادشاہ تئی ایں کہ یک غلامے وتی عقل و پہم ء بنیاد ء کسیں آزاد بوت۔